نوں دیمترا ما بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ سیکرٹری جنرل و مئے سجہیں کارانی تہا کہ ما گوما ہواریں، مئے سنگت، مئے دوست و ہرچ حوالہ ءَ مئے کستیں اے دیوان ءِ برجم دارگی ءَ شپ روچ ءَ گوما گونیں ہمکوپگیں مئے باسکیں واجہ گلزار گچکی صاحب ءَ گوں دزبندی ایں گوں شمئے چاپاں کہ آ بیئیت دیوان ءَ استاد رحیم بخش ناز ءِ زند و ازم ءِ سرا چیزے تران بکنت۔ واجہ گلزار گچکی صاحب، منت وار۔ بندات چہ ہاوند ءِ پاکیں نام ءَ کہ مزن مہربان انت و دلانی رازانی زانوک انت۔ اے دیوان ءَ یلانی گپ و تران انت۔ بلوچی مئے وتی شہدیں زبان انت۔ بکن خدمت زبان ءِ آجو بلوچ تو، آزات جمالدینی۔ بکن خدمت زبان ءِ آجو بلوچ تو کہ وسا چہ تئی ہرچی بوان انت۔ مڑاداریں دیوان ءِ بانکاں، واجہاں و اے دیوان ءَ نندوکیں ازمکاراں، زند ءِ درائیں تکاں چہ اتکگیں و اے دیوان ءَ براہدار کنوکیں براتاں و ورناہاں۔ نیتشے گوشیت، بے زیمر ءَ زند گوازینگ بلائیں ردی یے۔ ہمودا کہ لبز دروہ انت، اودا زیمر گپ کنت۔ لبز پہ سما و زیمر پہ ارواہ۔ لبز پہ سما و عقل، زیمر پہ ارواہ ءَ۔ و زیمر ارواہ ءِ وردن انت۔ زیمر گیمرتگیں دلاں شات کنت، زیمر وشیاں گیش کنت، زہیر و یات و مولماں ایرماد کنت، گسر بوتگیناں نزیک کنت و تلوسوکیں دلاں تاہیر دنت۔ زیمر بنی آدم ءِ درائیں جوزگاں گوں بندوک انت۔ اے پہ تہنا بالاد ءِ وش کنگ ءَ پہ گوشدارگ نہ بیت۔ اے پہ زہیر، پہ موتک، پہ ساڑاہگ و توسیپ و ہمت و توان دیگ ءَ ابید، پہ تژن و شگان و بیہار و ہمک ہما جوزگ کہ گوں یک انسانے ءِ زند ءَ بندوک انت یا کہ یک راجے ءِ چاگردی، ابرمی و تہی مارشت انت، آ درستینانی درانگازگ ءِ وسیلہ۔